जहरा तेरे पुत्रा दे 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 एहसान बथेरे ने जहरा तेरे पुत्रा दे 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 एहसान बथेरे رب تعالیٰ نے فرمایا محبوب تسی اعلان فرما دیو کہ میں تہاڈے کولو ایدے اُتے کوئی سوال نہیں کر کوئی اجرت نہیں مانگدا جڑا تہانو دین سکھانا نا ایدے اُتے تہاڈے کولو کوئی سوال نہیں کر جے منگنا تے کی منگنا اپنے قریبیاں دی مدد منگنا محبت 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 اے گفتگو اگر ٹائم زیادہ ہوندا تے میں پھر قریبیاں وچ ساری ڈیٹیل وچ جاندا میں حدیث میں ان انس رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لكل شيء حضرت
ਤੇ ਜਨਾਬ ਅਨਸ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਹਰ ਚੀਜ਼ ਦੀ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਬੁਨਿਆਦ ਹੁੰਦੀ ਹੈ, ਕੋਈ ਬੁਨਿਆਦ ਹੁੰਦੀ ਹੈ, ਕਿਸੇ ਵੀ ਚੀਜ਼ ਨੂੰ ਦੇਖ ਲਓ, ਅਗਰ ਜੇ ਇਮਾਰਤ ਇਮਾਰਤ ਬਣਾ ਲਓ, ਇਮਾਰਤ ਬਣਾ ਲਓ, ਇਮਾਰਤ ਦੀ ਬੁਨਿਆਦ ਹੁੰਦੀ ਹੈ, ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹਰ ਚੀਜ਼ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਬੁਨਿਆਦ ਹੁੰਦੀ ਹੈ। ਇਸਲਾਮ ਅੰਦਰ ਰੋਜ਼ਾ ਹੈ, ਜ਼ਕਾਤ ਇਸਲਾਮ ਅੰਦਰ ਹੈ, ਨਮਾਜ਼ ਇਸਲਾਮ ਅੰਦਰ ਹੈ, ਹਜ ਇਸਲਾਮ ਅੰਦਰ ਹੈ, ਇਸਲਾਮ عن ابي سعيد الخدري رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم من ابغضنا اهل البيت وهو منافق میرے آقا دے پیارے صحابی جناب ابو سعید خدری فرماتے ہیں، میرے آقا نے ارشاد فرمایا جتنے میری اہل بیت نال، جتنے میری اہل بیت نال ان عقبة بن عامر رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال الحسن والحسين شنفع العرش عرش شنفع العرش عرش وليس بمعلقين رسول الله صلى الله عليه وسلم قال اذا استقر اهل الجنه في الجنه اذا استقر اهل الجنه في الجنه قالت الجنه يا ربي وانني سینا سنیا جائے گا
جناب عقبہ بن عامر فرمانے میرے آقا فرمانے الحسن والحسین شنفع العرش فرمایا میرا حسن اور میرا حسین بل حسن حسن بل حسین اللہ فرمائے گا حسین حسین میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہاں حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہاں میرے آقا فرماتے ہیں احب اللہ من احب حسین اللہ اس دے نال محبت کردا ہے جڑا حسین نال محبت کردا ہے مقصد پورا ہو جاتا مگر اللہ حضرت تو پوچھا گیا حضور کی وجہ انہاں دا نام لے لے میرے نبی بار بار
मोहब्बत ओत एही वे मेरे नबी हुसैन दा नाम ले ले अल्लाह अल्लाह नबी का घराना ये घराना बराउल बरा है अल्लाह अल्लाह नबी का घराना ये घराना बराउल बरा है इसमे हसने چار حدیثاں پڑھیاں نے میں آخری حدیث پاک کراں گا بالکل مختصر کر اور یہ جڑی حدیث پاک میں پیش کرن لگا یہ حدیث مرفوع حدیث ہے علامہ صاحب موجود تھے انہوں نے پوچھ سکتے مرفوع اس حدیث تو کہندے نے جڑی راوی نے خود میرے مصطفی کو بیان کرن والے نے اپنے کناں نال یہ مرفوع حدیث ہے اور یہ وہ حدیث ہے جڑی میرے مصطفی نے خود کربلا حضرت امام علی مقام نے خود کربلا دے میدان اندر بیان کر بیان کر بیان کر بیان کر بیان مشہور
کوئی ثابت کر سکتا ہے کہ انہوں نے آکھا ہے کہ اسی شیعہ ہیں اسی دیوبندی ہیں اسی فلاں ہیں اسی فلاں ہیں نہیں لیکن اہم حدیث پاک مربوط اس پر ہی میرے آقا نے فرمایا شہزادے تسی آل سنت دی آکھاں دی